تے میکوں پڑھاؤ۔ حاضر ٻیٹھے تو سݨ میرا یقین 5 منٹ۔ سبحان اللہ۔ باقی نہ چاہیساں۔ پہلے علم کٹھا نہیں تھیندا، ایندے بعد ولا حاضری ہے، ولا حاضری ہے، ولا حاضری ہے۔ دل وچ سچ ہووے سونا تے اندر ہی وکدے، اے گنڈھیریاں ہوون تے ٻاہر ہی نہیں وکدیاں۔ ہاں؟ ساݙے کولوں اے امانت۔ قرآن پڑھدے، ساری ݙیہاڑ سبق یاد کریندے، رات آ کے حضور کوں سݨویندے۔ ہݨ سبق یاد ٻیٹھا کریندے۔ هو الله الذي لا إله إلا هو، عالم الغيب والشهادة، هو الرحمن الرحيم۔ نوجوان ٻکریاں چریندے آئے، قریب آ کے کھڑ ڳئے، ݙیہدا کھڑے، بابا کیا ٻیٹھا کریندے؟ تیݙے میݙے دی کار، انہاں دا مسلمان نہ ہا، حضور دا سچا غلام ہے، اکھ کھول کے نہیں ݙٹھا۔ جوان الا پیا تے بابا کیا ٻیٹھا کریندے؟ آکھے رب نال گفتگو ٻیٹھا کرینداں۔ آکھے رب نال ٻیٹھا الیندیں؟ آکھے جی ہا۔ آکھے اے کیا ہے؟ آکھے رب دا کلام ہے۔ آکھے پڑھایا کہیں؟ آکھے آمنہ دے لال ہے۔ آکھے ڄل میکوں پڑھا۔ میرے حضور دی بارگاہ دے اندر سیر صحابہ جلد 5، اوندے اندر واقعہ موجود ہے۔ حضور دی بارگاہ دے اندر میرے حضور ݙٹھے، کلمہ پڑھائے، سینے نال لائے۔ حضور فرمائے، سعد ونڄ تیݙا اجڑ۔ عرض کریندے، آقا اجڑ کوں کیا کریساں، میرے واسطے ایہو سوہݨا چہرہ ہی کافی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں کیا ونڄ کریساں اجڑ؟ حضور کول سبق پڑھی۔ چند ݙینہہ دے بعد آہدے، یا رسول اللہ، اجازت ہووے تے ایہو قرآن اماں کوں سݨائی آواں۔ سبحان اللہ۔ حضور فرمایا، تیری جان کوں خطرہ ہے، جݙاں قرآن سݨویسیں تے تیکوں محلے والے چھڑیسن تے کہنے قرآن دے دشمن شروع کولوں آئن پئے۔ آہدے، یا رسول اللہ، ونڄاں اماں کوں سݨاواں تے سہی۔ ہائے ہائے، اے تے انہیں کوں خوشی ہے نا جنہیں دے بیٹے حافظ قرآن پئے۔ بے شک۔ اڄ انہیں دے سر تے ہتھ رکھو، جݙاں دے ڄائن پہلی خوشی اڄ ملی ہے۔ ہیں؟ تے انہیں کوں حافظ بھی بݨاؤ تے عالم بھی بݨاؤ۔ اے سرمایہ مربعے گھن کے ݙے ونڄ۔ تے جیڑھے متر کوں اے نہیں پتہ کائنی ابے دے جنازہ کیویں پڑھݨے، نال والے کوں ݙیندا کھڑے ہو، تے کوں کیا بخشیسی؟ مارکا ݙیا ٻیٹھے، 3 لکھ روپے کنجرے کوں ݙے کے، 20 لکھ دیاں دیگاں پکدیاں کھڑیاں، شادی ڈھنگی کھڑی ہے، مولوی جو پچھے غسل دے فرض کیتی ہے، نال والا دن چھوڑ چھوڑ توں نکاح پڑھا۔ ہائے ہائے۔ میں اعلان کیتے، میں کہ جے غسل دے فرض آئے تے پڑھیساں نا تے کائنا، انہیں کہتا مولوی تبدیل کر دے۔ ساݙے کول غسل دے فرض یاد نہیں تھیندے۔ مولوی صاحب پٹکی لہاوݨ نہیں۔ میں کہ تیرے تے نک لہاوݨا چاہیدا ہا، پٹکی کیڑھی شے ہے؟ اے جیڑھا بچہ وݙا تھیا کھڑے، جیکوں حلال تے حرام دا پتہ کائنی، نک کپ گھنݨا چاہیدا ہے۔ ایہو جہے بے غیرت دی زندگی ختم ہے۔ ایندے کولوں نہ ڄاوے تے بہتر ہے، جو اے بھی پتہ کائنی نبی دی شریعت دا حکم کیا ہے۔ سو جائیداداں ݙے، اوکوں دبئی بھیج، سعودی بھیج، مال ہڑپ کر، مردے ویلے بھی پتہ کائنی ابے دے نک اچ روئی کیویں ݙیوݨی ہے تے قبر اچ لہاوݨا کیویں ہے۔ ساݙے مولوی کوں میں جو ساری زندگی گالیاں ݙیندا رہ ڳیا، اڄ اوہو مولوی کندھا ݙتی کھڑے، اوہو ملک پڑھدا کھڑے، اوہو دعاواں کریندا کھڑے۔ خیال کریں، حافظ قرآن کوں گالی نہ ݙیویں، اوندے سینے وچ رب دا قرآن ہے۔ بے شک، بے شک۔ حضور کول اجازت کیتی، اس ڳئے گھر۔ جلے وستی دے قریب ڳئے نا تے سورہ یاسین دی تلاوت شروع کر۔ سبحان اللہ۔ میں تے وعدہ کیتا نا، آخری جملہ ہے۔ اے تے کہنا کہ میں جتنا ودھاواں ودھسی، میں نہ کچی لسی دی ڳالھ۔ اساں مولوی پسے دے ایویں ہیں، لیکن میں مکیندا۔ اماں پچھے، ابا، او کیا ودا کریندیں میرا بچہ، اے کیا آہدا ودے؟ اوں آکھیا، اماں رب دا قرآن ودا پڑھاں۔ اوں آکھیا، تیکوں پتہ ہے تیݙا چاچا کتنی ظالم ہے، کتنی اسلام دا دشمن ہے، یتیم ہے، جائیداد ویسی پئی، گھر ویسی پیا، میں بیوہ عورت ہاں، اساں مقابلہ کر سڳدا ہوں؟ اوں آکھیا، اماں، میں مقابلے کرݨ واسطے نہیں آیا، جائیداد گھنݨ نہیں آیا، میرے واسطے اللہ تے اوندا مصطفیٰ کافی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں آیا تیکوں قرآن سݨاواں، توں میرا قرآن تے سݨ چا۔ ماں جݙاں قرآن سݨیا، رو پئی، تے قرآن وی سچا، تیرا نبی وی سچا تے خدا وی سچا، لیکن میں تیرے نال نہیں رہ سڳدی، بیوہ عورت ہاں۔ کریساں، کیا کریساں؟ مہربانی کر قرآن چھوڑ ݙے۔ اگر تیں قرآن نہ چھوڑیا، میں خودکشی کر کے مرساں، بکھ ہڑتال کریساں۔ ماں سم ڳئی ہے، برادری آ ڳئی ہے۔ او سعد ڄل، تیݙی اماں مرݨ دے قریب ہے، آخری وقت ملاقات کر۔ بیٹا ٹردا ہے، آ کے پچھدے، اماں جی، اماں آکھے میݙا فیصلہ ہے، یا قرآن چھوڑ یا میݙی موت قبول کر۔ فرمایا، اماں تیݙا فیصلہ ہے تے میݙا وی فیصلہ ہے۔ ساری برادری ٻاہر ونڄے، اماں کلہی تھئی ہے، کن دے اندر جواب ݙیندے، آہدے، اماں توں ہک اماں ہیں، اگر سینکڑوں ماواں وی قربان کرݨیاں پوون، میں قرآن تے صاحب قرآن دی ذات تے قربان کر چھوڑیساں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جݙݨ لڳے نا چچے کوں پتہ، کیا سزا ݙتی نے؟ اٹھا پھیر چا کتاباں، خچے کولوں پکڑ کے جیویں ٻکری کوں ٹنگیندے، ایویں ٹنگے نے، دھنی لئی نے، دھنی بھا دی، تلے دھواں بھکائے نے، ایندی چربی پگھر پگھر کے ڈھہے۔ تے جیلے لئی نے نا بھا تے ماں کوں سݙیے نے، آخری دفعہ پتر نال الوا ڳن۔ انہاں آکھیا، باؤ، ݙیہدا پئیں قرآن چھوڑ چا، تلے بھا ہے، اتے توں ہیں۔ انہاں آکھیا، اماں، قرآن دا تعلق جسم نال ہے ہی کائنا۔ ہائے، ہائے، ہائے۔ سبحان اللہ۔ قرآن دا تعلق جسم نال ہے ہی کائنا، قرآن دا تعلق ہے دل دے نال۔ سبحان اللہ۔ فرمایا، دل تک بھا ونڄے نہ ونڄے، دل ہکو ہا ݙتا ہئی آمنہ دے لال کوں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ݙوجھا دل تے ہے کائنا۔ انہاں آکھیا چھوڑ ݙیو۔ جݙݨ لہائے نے جسم تے مارا ہے، گھروں جلاوطن کیتے نے، جائیداد ختم تھی ڳئی ہے، اعلان کیتے نے واپس آیو، گردن لہا چھوڑیسوں، کپڑے لہا گھدن، جتی لہا گھدی ہے، ننگا کر چھوڑے، روندا آہدے اماں، اگر ہک کپڑا ݙیویں، ننگیجی دی حالت دے اندر حضور کوں نہ ملاں، میکوں ساری قربانیاں قبول ہن۔ کپڑا جسم دے نال ٻدھ کے مدینے دا رخ کر کے آہدا ویندے، آہدا کیا ہے، دلڑی نہ ہمت ہار ٻہہ، اوکھے سفر ایویں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ دلڑی نہ ہمت ہار ٻہہ، اوکھے سفر ایویں ہوندن، ݙسدن کولوں ہوندن پرے، گروہ نگر ایویں ہوندن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ رات the time ہے، سوچیندا آندے، حضور دی بارگاہ دے اندر ویساں، دروازہ کھٹکھٹیساں، کپڑے منگساں۔ جݙݨ مسجد نبوی دے اندر آئے، رحمت للعالمین نبی دروازے تے استقبال واسطے کھڑے۔ جݙݨ آئے، حضور نے سینے نال لائے، نبوت والی چادر ݙتی ہے۔ فرمایا، سعد چادر پا، مبارک ہووے، عرش برین تے تیری جنت دا بشارہ بیان، جن رب وی راضی ہے، میں مصطفیٰ کریم وی راضی ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دعا ہے اللہ انہیں بچے کوں عالم دین بݨاوے۔ آمین یا رب۔ والدین نے جس محبت، محنت دے نال، جس شوق اور جذبے دے نال انتخاب کیتے کہ ساݙے ٻالیں دے سینے وچ رب دا قرآن ہووے، اللہ کرے انہیں دے قبریں وچ بھی قرآن ہووے، قیامت تک قرآن ہووے۔ وما علینا الا البلاغ۔